اس کری اج آئے ساں، کوئی سنیا سی کہ بننا ٹوٹنے لا۔ اچھا، اچھا۔ تے کم تو جیڑا ہونا پیا، ٹھیک ہے۔ او بننے نے سنیا تے واقعی جیڑا بننے نے بڑے برے حالات ہیں۔ ٹھیک ہے، تقریباً میں تاں آنا کہ اس نے 100 چ 10% چانس ہے، او جلد ٹوٹ جائے گا۔ آکھساں کہ وزیر اعظم صاحب یا حکومتاں انہاں کی فنڈ جاری کرنیاں رہیاں، تے اے ایف ڈبلیو او والے کم چھوڑ کے نسنے نہیں۔ اس طرح۔ ٹھیک ہے۔ اے کم کمپلیٹ کرایا جاسن۔ اگر فنڈ رک جانے یا کوئی اس طریقے نال مسئلہ بننا ہے تو پھر کم رک جائے گا، ویسے کم رکنا نہیں۔ اساں گاڈر نی شیپ چیک کرو، اس نے نال جیڑا اس کی فکس کرنے واسطے اے ہک جیڑی ہے نا، اے ویلڈ ہوئی وی ہے ادھروں وی اور اس پاسوں۔ اے تکنے پے ہو، ایہہ سیم جیڑا ڈیزائن ہے، او اس سائیڈ وی ہے اور بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 22 مئی 2025 اور جمعرات نا دن ہے اور میں اس ٹائم موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ تے اج تساں کی اپڈیٹ دیساں کہ میرپور سائیڈ پر کیا صورتحال ہے اور کیا نئی اپڈیٹ ہے میرپور والی سائیڈ پر۔ تے تساں کمپلیٹ ولاگ تکنا ہے، اج نا بہت سپیشل ولاگ ہے۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ فائنلی اساں ویو تکنے پے ہو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا، اور سامنے ساں تکنے پے ہو ٹریلا جڑا کھلتیا ہوا اور اس نے اپروں مزید گاڈر جڑے او اتھے پہنچائے نے اور انہاں کی لان لگے نے۔ اگے جلی گا تساں کی اے وی ساری اپڈیٹ دیساں کہ انہاں نویں گاڈر جڑے اتھے منگائے نے، اس نا کیا مقصد ہے۔ اور ویو تکو تساں منگلا ڈیم نا، اج انتہائی خوفناک ویو جڑا منگلا ڈیم نا، پانی جڑا اس نے لیول اچ بہت زیادہ اضافہ ہویا ہوا ہے اور ہوا نی شدت جڑی ہے نا، او بہت زیادہ تیز ہے اور لہراں جڑیاں نا بہت تیزی نال سائیڈاں کی کٹن لگیاں، جس طرح کہ تساں ہائی لائٹس وچ وی تکیا ہوسی کہ پانی جڑا نا بہت تیزی نال اس وقت اتھے نظر اچھنا پیا۔ اور سامنے تساں تکنے پے ہو بوٹ سروس میرپور ٹو اسلام گڑھ اور اسلام گڑھ ٹو میرپور۔ اے ویو سی منگلا ڈیم نا، اج نا تازہ ترین ویو۔ ہن جلساں اگے تساں کی مزید ڈیٹیل دیساں۔ اساں تکنے پے ہو کہ ٹریلے پر گاڈر جڑے نے او اتھا پہنچائے نے اور انہاں گاڈراں کی ہن لان لگے ہوئے نے۔ اک گاڈر جڑا بڑا لائی چھوڑیا ہوا ہے اور اک بڑا گاڈر جڑا اس نے اوپر پیا ہوا ہے۔ پلراں نے اوپر جڑا رنگ نا کم ہے، او وی ہون لگیا ہوا ہے۔ اور دوسری سائیڈ پر تساں کی دساں نا، اتھوں تساں کی واضح ویو نظر اچھنا ہوسی کہ جڑے لوہے نے دوئے پلر ہن، انہاں نے درمیان جڑا ہوا ہے، اے گاڈر فکس کرنے پے اور اس نے اپروں جڑا او ریمپ بنسی اور رستہ بناسن اور جڑا نیکسٹ جڑا پروسیس ہوسی نا کنکریٹ نا، اگر خدا نخواستہ اس نے اندر پانی آئی وی گیا تاں وی جڑا نا اتھوں کنکریٹ آسانی نال جڑا اس نا اٹھواں سٹیپ ہے نا اس نے اندر پئی جاسی، کیونکہ ست سٹیپ مکمل ہوئی چکے ہیں اور اتھوں ریمپ بنائی کے تے رستہ بناسن لیبر نے گزرنے نا وی۔ جس طرح تساں ماڑا دیہاڑی سپیشل ولاگ تکیا سی، میرپور والی سائیڈ پر رستہ بنتیا سی، اس طرح انہاں دوواں جڑے لوہے نے پلر ہن، انہاں نے درمیان تو جڑا او رستہ بنان لگے نے اور جڑے کنکریٹ پمپ نے پائپ تساں کی پتہ نا جڑے، او وی میں اگے جلی کا تساں کی دسنا واں، او اس نے اپروں گزارسن اور جڑی لیبر ہے او اس نے اپروں گزرسی اور اے جاسی جناب اگے آخری پلر تک۔ اساں اپڈیٹ تکنے پے ہو میرپور والی سائیڈ نی کہ نیکسٹ جڑا پروسیس ہوسی آخری پلر نے اندر کنکریٹ نا، او کنکریٹ پمپ نے ذریعے ہوسی۔ اس تو پہلے تساں تکنے سو کہ جڑا او بکٹ نے ذریعے جڑا کرین اس کی چائی کے کھڑنی سی، لیکن ہن جڑا وہ اگلا پروسیس ہے جڑا او انشاءاللہ کنکریٹ پمپ نے ذریعے ہوسی۔ اے ویو تساں تکنے پے ہو میرپور سائیڈ، اور اس نے وچ تساں کی نیو اپڈیٹ دئی رہیا واں کہ نیکسٹ جڑا پروسیس ہوسی کنکریٹ نا، او کنکریٹ پمپ نے ذریعے ہوسی۔ ہن میں تساں کی دوسری سائیڈ پر لئی آیا اور اتھوں تساں کی واضح ویو نظر آئی رہیا ہوئے کہ اک سائیڈ پر جڑا گارڈر ہے، او بالکل پائل کیپ نے اوپر ہے، کنکریٹ پر، اور دوسری سائیڈوں جڑی فولڈنگ لائی ہے، اس نے اوپر ہے۔ اور ہن جڑا اے ہک جڑی ہے، اس کی لاسن، کیونکہ اس گارڈر کی اسے جگہ رکھسن اور بعد وچ اس کی فکس کرسن، اور جڑا دوسرا گارڈر ہے گڈی نے اندر لوڈ ہے، اس کی ہن باہر کڈسن اتھوں۔ لوہے نی تاراں نال بنی کے گارڈر نے مڈل اچ، اور اس کی مشین نی مدد نال چائی کے تے اس جگہ پر رکھیا ہوا ہے، اور ہن اتھوں اے لوہے نی تار جڑی ہے اس کی کھولسن، اور جڑا اک گارڈر لوڈ ہویا ہوا ہے گڈی نے اوپر اور اک چھوٹا گارڈر ہے اس کی لائی کے پھر اتھا رکھسن، اور اتھوں اے گارڈر جوڑی کے تے اس نے اوپر جڑا پائپ لگسن اور اک رستہ بنی جاسی، اور اس نے اپروں جڑا کنکریٹ پمپ نا جڑا پائپ ہے او بھی گزرسی، اور جڑی لیبر ہے اس نا رستہ بھی اتھوں ایزی ہوئی جاسی۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ تساں میرپور سائیڈ پروں تکنے پے ہو۔ لوہے نے پلر نے اوپر جڑا فی الحال اجے ورک سٹارٹ نہیں ہویا، اور ایہہ امید ہے کہ انشاءاللہ جلدی ٹاپ اپر بھی ورک سٹارٹ ہوئی جاسی۔ ادھر تساں اوور آل ویو تکی رہے ہو پورے پلے نا، اور پانیاں نا ویو تساں کی تکانا تے اے تکنے پے تساں۔ اے جڑی سپورٹ جڑی لائی سی، اپروں دو تاراں جڑیاں آندیاں سن، او تکو تساں ہک جتھا بنی سی، اس نے تو مزید کتنا اگے پانی ہن لا گیا، اور پانیاں نی تساں جڑی ہے نا، او ہلچل محسوس کری سکنے ہو کہ ہوا نی وجہ تو کتنا تیز پانی جڑا اس وقت حرکت اچ ہے۔ اور اے تساں ویو تکنے پے ہو میرپور آلی سائیڈ نا کہ اج ریمپ بنائی رہے ہن اور نویں گارڈر لائی کے انہاں دوواں جڑے لوہے نے پلر ہن، انہاں کی آپس وچ کنیکٹ کرسن۔ اور اس نے اپروں لیبر بھی جڑی ہے، او اگے جائی سکسی۔ اور جڑا اگے جلی کے میں تساں کی دسنا، اتھا کنکریٹ پمپ ہے جڑا، اس کی بھی اتھا آنی کے فکس کرسن۔ اور کنکریٹ پمپ نے جڑے پائپ ہونے نے، تساں کی پتہ نا کہ اس نے تھلے سپورٹ جڑی ہے، او مسٹ ہونی چاہینی ہے، کیونکہ اس نے اندر جڑا نا حرکت بہت زیادہ ہونی ہے اور جھٹکا لگنا ہے۔ تساں اکثر ولاگ ماڑے جڑے تکے ہوسن، جسلے کنکریٹ پروسیس ہونا ہے کہ جڑا پمپ ہونا ہے، اس نے جڑے پائپ ہونے نے، انہاں کی بہت زیادہ جڑا او جھٹکا محسوس ہونا۔ اگر اس نی بیس صحیح نہ ہوئے نیچے، تے او جڑا نا اس نا جڑا پریشر ہے کنکریٹ نا، او نہیں صحیح بننا۔ تساں انہاں نی شیپ تکی سکنے ہو کہ اے سائیڈاں اپروں کس طرح انہاں نے بنتے ہن، سپورٹاں بنتی ہن، تاکہ اے جڑا نا صحیح فکس ہوئی جان۔ جس طرح نیاں اے سپورٹاں تساں کی دو نظر آئی رہیاں، اسے طرح دوسری سائیڈ بھی ایہہ جیاں سیم سپورٹاں، اور جڑا گارڈر لایا ہوا ہے، اس نے بھی سیم ایہہ اس نا سانچا بھی ہے۔ ہن اس گارڈر کی جڑا او گڈی اپروں لاسن اور بعد وچ پھر انہاں نی سیٹنگ کرسن اور مزید جڑی جس لے فائنل ہوئی جاسی تاں اس نی لک بھی میں انشاءاللہ تساں کی تکاساں، کیونکہ بن جڑا وے او خطرے وچ ہے اور بن نی جڑی صورتحال ہے او بہت زیادہ ہے۔ پانیاں نی جڑی ہائٹ ہے نا او ودھنے نی وجہ توں کسے وقت بھی جڑا بن او دھوکا دئی سکنا وے۔ اس واسطے اے جڑا کنکریٹ پمپ ہے، اس کی ہن ٹاپ اپر فکس کرن لگے ہن اور اس نے واسطے اتھوں رستہ بناسن کہ کنکریٹ پمپ نے جڑے پائپ ہن نا، او ٹاپ اپر پہنچی جان۔ اے ہن تساں تکنے پے ہو کہ اس نے نال جڑی لوہے نی بڑی تار ہے، او بنی چھوڑی ہے اور اس کی ہن اس ہک نے نال لاسن اور اے ہک جس لے مشین چاسی تے گارڈر مڑی کے چائی کے تے بن لائی چھوڑسی۔ اج جمعرات نا دن ہے اور 22 مئی ہے اور گرمی نی شدت جڑی ہے اس نے بہت زیادہ اضافہ ہویا ہوا ہے۔ اج جڑا او پھر ہوا جڑی ہے، لیکن کل جڑا نا شدید ترین کل گرم دن سی۔ اور جڑے اچھنے آلے دن ہن، اس نے وچ بھی فی الحال اجے بارش نے تے چانس محکمہ موسمیات آلے دسنے نہیں پے۔ فی الحال جڑا نا او ٹمپریچر جڑا او ڈے بائی ڈے جڑا او ہائی ہوئی رہیا ہوا ہے۔ اور اساں دعا کرنے آں کہ اللہ کرے کہ بارش ہوئی جائے اور موسم جیڑا تھوڑا خوشگوار ہوئی جائے، کیونکہ گرمی نی شدت جیڑی ہے، او دن بدن جیڑا او ودھی رہی ہے۔ حالانکہ اے مئی نا مہینہ وے، اگے جون نا مہینہ جیڑا اجے او رہنا پیا، اس نے چ کتنی شدید گرمی ہوسی، اے سوچی کے تے خوف اچھنا وے۔ اے تکی سکنے سو کہ ہن اے گاڈر جیڑے ن، انہاں کی مشیناں نی مدد نال ٹاپ اپر چاسن اور انہاں کی لائی کے بن رکھسن، اور باقی جیڑا پروسیس ہے او اس تو بعد کرسن، اور پھر جیڑا نا اگے کنکریٹ پمپ ہے جیڑا، او وی سائیڈ اپر آنسن اور اس کی وی فکس کرسن، اور اس نے پائپ ہن جیڑے، او جیڑا ریمپ فائنل ہوئی جاسی تے اس نے اپر اس نے کنکریٹ پمپ نے جیڑے پائپ ہن انہاں کی وی فکس کرسن۔ ایسا تکیا ہوا ہے کہ جیڑے گاڈر ہے اس کی لائی کے تھلے رکھن لگے ہن۔ اے تکنے پے اساں لاسٹ پلر اور جیڑا ستواں سٹیپ سی، اس نے اندر جیڑا کنکریٹ پروسیس ہے، او گزشتہ رات کی جیڑا فائنل ہوئی چکیا ہوا ہے۔ اور اس تو اوپر جیڑا اج فی الحال ورک نہیں ہوئی رہیا، کیونکہ سارا فوکس اس ویلے رستہ بنانے چ ہے اور کنکریٹ پمپ جیڑا اس کی فکس کرنے چ ہے، اور جیسے او فائنل ہوئی جاسی تے پھر اس تو اوپر جیڑا ہوا ہے، اس نے اوپر ویئرنگ پروسیس ہوسی، اور پھر اس نی شٹرنگ جیڑی ہے نا، ایہہ شٹرنگ اسی ٹاپ اپر لئی جاسن، اور پھر اس نے اندر جیڑا نا کنکریٹ پٹسن، کیونکہ فی الحال جیڑے نا ست سٹیپ ہن جیڑے او فائنل ہوئی چکے ہن۔ ایسا ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا۔ اج نا تازہ ترین اپڈیٹ میں تساں کی دینا پیاں کہ میرپور سائیڈ پر کیا ورک ہوئی رہیا ہے اور پانی نی خطرے نی وجہ تو جیڑا نیکسٹ جیڑا پروسیس ہوسی کنکریٹ نا، او کنکریٹ پمپ نے ذریعے ہوسی انشاءاللہ۔ پانیاں نی شدت تکو ساں، ہوا نی وجہ توں پانیاں نے اندر جیڑا نا او بہت زیادہ پریشر ہے اور بہت تیزی نال پانی جیڑا نا او بن نے نال ٹکرانا پیا۔ اچھا، میں تساں کی لاسٹ آلی سائیڈ جیڑا نا او دسنا وا اور اتھوں میں کوشش کرنا تساں کی میں اسلام گڑھ سائیڈ نا وی جیڑا بن ہے او دساں۔ مشکل نال جیڑا کجھاں سائیڈاں اپروں تے تقریباً 2 فٹ، 2 تو 3 فٹ جیڑا نا او بن اچا رہی گیا وے اور پانی جیڑا اس کی مسلسل جیڑا وے او توڑن لگیا وے۔ تکنے پے سو۔ ایسا تکنے پے ہن کنکریٹ پمپ جیڑا او اتھا پہنچی آیا ہوا ہے اور اس کنکریٹ پمپ نے جیڑے پائپ نے او وی تساں کی پے نظر اچھنے پے، اور جیڑے گاڈر انہاں دوواں نے درمیان جیڑا فکس کر چھوڑسن، پھر اس نے اوپر ریمپ بناسن اور اس ریمپ اپروں جیڑا اے جیڑے اس نے پائپ ہن او گزارسن، اور جیڑا اوپر اٹھواں سٹیپ ہے نا، اس نے اندر کنکریٹ جیڑی ہے او کنکریٹ پمپ نے ذریعے پیسی۔ اس تو پہلے تے تساں تکنے سو نا کہ او جیڑی بکٹ پئی ہوئی ہے، اس نے اندر راتی جیڑی کنکریٹ ہوئی ہے نا ستویں سٹیپ نی، او اس بکٹ نے ذریعے ہوئی ہے۔ لیکن ہن ہائٹ جیڑی ہے نا، او بہت زیادہ ہوئی گئی ہے اور اتھا تک کرین جیڑا اتنا وزن نہیں چائی سکنی اور ہوا بھی بہت زیادہ تیز ہے۔ اس وجہ تو ہن جدوں تک پانی اس نے اندر نہیں نا اچھنا، تے اس پمپ کی اتھا فکس کرسن اور اس نے جیڑے پائپ ہن، او گزاری کے تے اتھوں کرسن ٹاپ اپر آخری پلر نے۔ اور جیڑا اگلا سٹیپ ہوسی، اس نے اوپر جیڑا کنکریٹ پروسیس ہوسی، او کنکریٹ پمپ نے ذریعے ہوسی۔ جی ویورز، ماڑے ایک بڑے پیارے بھائی، ماشاءاللہ بہت سینئر یوٹیوبر ماڑے نال ہن، بالکل تساں تکی کے پچھانی گئے ہوسو۔ اور جناب انہاں نال تساں نی ملاقات کروانے آں اور انہاں کی پچھنے آں کہ انہاں کی اتھا آنی کے کیا جا محسوس ہوئی رہیا ہوا۔ جی السلام علیکم بھائی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ اچھا، کیسا لگی رہیا اتھا آنی کے اج رٹھوعہ ہریام برج تکی کے؟ ماشاءاللہ جی، ویسے تے اوورآل بہت گرمی نے شدید دیہاڑے چل رہے ہیں، لیکن اج اس ٹائم ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے تے اتفاقاً تساں نال وی ملاقات ہو گئی ہے۔ تے باقی کم وغیرہ کافی تیزی نال ہونا پیا ہے، لیکن اے کہ پانیاں نی وجہ تو کوئی تھوڑی جی ڈسٹربنگ ہونی پئی ہے نا۔ صحیح ہے۔ ہاں، پانی نا لیول ودھنا پیا تے ہن تھوڑا جی ڈسٹرب ہونے پے۔ تے دعا ہی ہے، بھینا، دعا کرو کہ چلو اے پل کمپلیٹ ہووے تے اس پلے پر اساں کی وی جانا نصیب ہووے۔ آمین، آمین۔ پر تساں دساں کہ جیڑے اساں نے بھینا بھرا اوورسیز بیٹھے نے، جنہاں نا خاص طور پر تعلق میرپور نال ہے یا جیڑے منگلا ڈیم نے پٹے اگے پچھے شفٹ ہوئے۔ اسے طرح۔ انہاں نی وی خواہشاں کہ اساں اس پلا کی کمپلیٹ ہوئے تکاں۔ منگلا ڈیم نے جڑے متاثرین انہاں کی ایک تحفہ ملیا سی، لیکن اس تحفے نی او حالت ہوئی گئی ہے نا کہ ہن اے اس نی صورتحال تساں نے سامنے ہی ہے، کتنے سال ہوئی گئے جڑا مکمل ہونا نہیں اچھنا پیا۔ تے اساں وی دعا کرنے آں اور تساں وی دعا کرو کہ اللہ تعالیٰ کرے کہ مکمل ہوئے۔ آکھساں کہ وزیر اعظم صاحب یا حکومتاں انہاں کی فنڈ جاری کرنیاں رہیاں، تے اے ایف ڈبلیو او والے کم چھوڑ کے نسنے لے۔ اسے طرح۔ ٹھیک ہے۔ اسے طرح۔ تے اے کم کمپلیٹ کرایا جاسن۔ اگر فنڈ رک جانے یا کوئی اس طریقے نال مسئلہ بننا ہے تو پھر کم رک جائے گا، ویسے کم رکنا نہیں۔ بہت اچھی گل، کم ہو جائے۔ بہت اچھی گل کیتی ہے۔ بہت شکریہ بھائی، جزاک اللہ، اتنا ٹائم دتا تساں۔ Thank you so much. جی جناب، ہن میں تساں نی ملاقات کرانا ماڑے دوئے پیارے جے بھائی ابراہیم بھائی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ صحت کیسی ہے؟ دوسرا، اج اساں آئے ہیں تو کم کافی تیزی نال جاری ہے۔ اساں بیسکلی اج آئے ساں، کوئی سنیا سی کہ بننا ٹوٹنے آلا۔ اچھا، اچھا۔ تے کم تو جڑا ہونا پیا، ٹھیک ہے۔ او بننے نا سنیا تے واقعی جڑا بننے نے بڑے برے حالات ہیں، ٹھیک ہے۔ تقریباً میں تاں آنا کہ اس نے 100 چ 10% چانس ہے، وہ جلد ٹوٹ جائے گا۔ اسے طرح۔ ٹھیک ہے، کوئی پتہ نہیں، گھنٹے بعد ٹوٹا ہے، دوواں بعد ٹوٹا ہے، چواں دناں بعد ٹوٹا ہے، دوواں دناں بعد ٹوٹا ہے، کوئی پتہ نہیں ہے۔ یہی گل ہے۔ لیکن پانی اج ہوا بھی کافی تیز ہے، موسم اس طرح نا، پانی کافی تیزی نال چھل مارنا پیا، تے جڑی مٹی آہستہ آہستہ بھرنی پئی ہے۔ بالکل۔ کچی مٹی ہے نا، لیکن رولا شولا مارے کوئی پکی مٹی نہیں ہے۔ تے کسے ٹائم وی جڑا نا بننا ٹوٹ سکنا۔ تے ایک ٹینشن ہی نہیں، ضرورت نہیں، پریشانی آلی گل کوئی نہیں۔ انہاں اپنے انتظام کر رہا، بننا ٹوٹ بھی جانا تے انہاں اوپر کم جاری رکھنا۔ لیکن انہاں اپروں بھی راستہ بنا انہاں تھلوں بھی۔ تے جڑے اے شٹرنگ لگی ہے، اے پکی لگی رہسی جدے تک پانی لہنا۔ اے پکا ہن کم ہو گیا، ٹینشن آلی گل ہی کوئی نہیں۔ لیکن مسئلہ اے ہے کہ چلو جڑا بنوں کم ہونے آلا ہے، جتنے پانی چڑھنا چڑھنا اتنے انہاں مکمل، عیدی تک انہاں تھلوں مکمل کرنا۔ انشاءاللہ۔ جیسے ہی عید تو بعد پھر انہاں اپروں کم سٹارٹ کرنا، تھلوں انہاں چھوڑ دینا۔ ویسے بھی جڑا نا اس ٹائم تک پانی نا لیول اتھا تک آئے ہونا، اے جڑے پلر ہیں، اے پانی وچ آئے ہونے۔ اسے طرح۔ ٹھیک ہے، اس ٹائم تک۔ لیکن ہے کہ بننے نی وجہ تو پانی رکے ہے۔ اسے طرح۔ قاسم بھائی، تساں نا بہت شکریہ۔ تساں نا بھی ابراہیم بھائی بہت بہت شکریہ، جزاک اللہ۔ بڑا اچھا لگا تساں نال گپ لائی کے۔ انشاءاللہ پھر ملاقات ہوسی۔ Thank you so much. Thank you so much. اللہ حافظ۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، اور تساں کی اتھاں نی ساری صورتحال جڑی ہے او دسی ہے کہ کمے نی کیا پوزیشن ہے اور پانی جڑا ہے او کس لیول پر ہے اور بننے نی کیا پوزیشن ہے۔ اور نال جناب ماڑے جڑے یوٹیوبر بھائی سن، انہاں نے جناب خیالات بھی تساں تک میں پہنچائے نے۔ تے اسے نال اج دے ولاگ تو میکی اجازت، تے نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔